سلام سلام أمولع قناة عالم التركبو زي MJF فاميليو نقعد حال مساخم ناب channel زي حدش تنسخنكم سبسكرايب بمقبر بيت يسبكلو بيني ساتا ورا التوطانو بيني على ورا ما أنا اللي لا يرى يلا ورا سأورو يكون ولا زي أورا وانت ويلكم لا ودا جيم لا جيم سلالة لمساخي ويلكم زحفتي أنا أدس الجيم يولو زحف በጣም ደስ የሚል በቃ በአንድ ጊዜ ቻቻቻቻ እልቅ ማርያም እየሳቁ ነበር እንዴ ምንድነው የሚባለው ስትይ በጣም ነበር ስቄ ነበር ጌታን እግዚአብሔርን እኔ ምን እንደሚባል ደብል ጊፍት መቹ ጋር ይቱ ጋር እንደሚሰጥ ምን እንደሚባል ራሱ ምንም ማውቀው ነገር የለው ያ ሁሉ ጊዜ ስለማትጫወት እንኳን ማለት ሁሉ ጊዜ ስለሌትጫወት ይሎ ዘይ ተጽሮ ማለት ነው ከ7 አመት በፊት ሄዶ ያኔ 2019 20 ቲክቶክ ስንጀምር እንደዚህ ጊፍት ምናምን አልነበረውም ገብተን ተነቋቁረንበት ለፍልፈንበት ነበር የምንወጣው ያኔ ስንጀምር ከዛ የተሻሻለ መጣ እኔ ጌም ተጫውቼ አላውቅም ከዛ አፕዴት ሲደራረሩ ማርያም እንደጀመረ እኮ አይደለሽም አቀማመጥሽ ፍራንቻል እና ደግሞ ሎዚማ በጎን ሌላ እየተጫወተች ይወልሽ ነው ያልኩት እኔ በውስጤ በቃ ኮንፊደንስሽ በቃ እንደዚህ ነው እሺ ይቀጥል ችግር የለም ምናምን በቃ ቆፍጠን እና ደግሞ ሰሚ እና ታዲያ ግድ ለዚህ የሌረና ከሕና ጠጉር ሒዙ ወይ ከብል ወይ ተሸንፈ ተይዝገብሮ ገለ ነው አጀማመር ስለራሱ ቆፍጠን ያለ ነው ገባሽ የሆነ ልምድ ያለው ሰው ጌመር ነው ሄዳ እንዴ አምሳ ቀድሜ እኮ ነው ታፕ ሳስደርግ የነበረው ልክ እንደ ኃይለኛ ጌመሮች ዋይ ብዙ ማለት ዳሜ ዘመስግን ሁሌ ኑሩልኝ ክበሩልኝ በጣም አመሰግናለሁ አሜን ሁላችሁም ማርያምን በጣም ነው ደስ ያለኝ ቴንክ ዩ ሁላችሁም ወይስማ ወልድ እና በቃ እኔም ልውጣና በቀዝቃዟ እናመሰግናለን ብለናል ጆይን ብለሻል ልጆች ቤታዬን አመስግኝ እያሉ ነበረ የመጀመሪያ እንዳያመስግኛለሁ ማርያምን አመስግኛለሁ ቤታንም አመስግኛለሁ መማርንም አመስግኛለሁ ሁላችሁንም እዚህ ጋር ያዩሃችሁ ስማችሁን ያልጠራኋችሁ ታፕታፕ ያደረጋችሁ ኢቭን ቁጭ ብላችሁ ያያችሁ ሁላችሁንም አመሰግናለሁ እግዚአብሔርን በጣም አመሰግናለሁ ክበሩልኝ እግዚአብሔር ያክብርልኝ ሁላችሁም ቴንክ ዩ በቃ ደህና አደሩልኝ ሌላ ጊዜ እንግዲህ ተገረቀ ያመለጠው ጊፍት ሳይሰጠኝ ያመለጠው ሰው ካለ ሳልወጣ መስጠት ይችላል ይቻላል አሁን ችግር የለም አለ ያመለጠው ካለ ሰዓት ያለፈበት ያልደረሰብኝ ካለ ገፍተር አድርጉ ችግር የለም እቀበላለሁ በቃ ደጋ አቤቲ ቻው ደህና አደሩልኝ በጣም አመሰግናለሁ ደህና አደሩ እሺ ቢኒ ቻው ጋይስ በጣም አመሰግናለሁ ክበሩልኝ ሰብስጋ لا እስከቁም ነገር ንዛረብ ሕጂ ሰኻምስ ናይ ልቢ ዛረብ አነ ነግረክ ብሽ ንዓት ፈልጥ አለ ዝሰብክ አላ ደልነ ሰቆሊ محفر سوق تقبرني تفلتخي أنا همدلن بوتا جن خاله نقوله خمسة نقوله بوتاس كم يكون يسمعكي انت طاهم ولا خم انا اقمقدي تقبرنا تخاص اللي غير كنقص كتشفي قاعده هلا شلا السو بايو شلا السو قص تشفينو نحا خمس قدح انا تاي قرب تدي انا هسي كنا زكنا زرب تاي بعد على ورا شدشه ورا عندي على الناجي شدشه ما نيغا زي اسلنات كاي ما نيغا عركي يا امزي دخدي تقدح واق اي قدح تسدنا نبي اخر شلا عتدينو تعسعنا نخسعسع دلي الله خسعسع متى هذا ما مسار خسعسع بلعت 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 نركم بلعت دوت بلن نركب فتحي نهلك قبل دس يبلكا
ናብ 48 ኪሎ ተመሊሰ ኣለኹ ደስ ይበልካ ናብ 48 ኪሎ ነና ታንበፍኩ ሓቂቁ ማለት ዲ كيد صديق بعلق نورام بعلق نورام تقول بدي كمتسي انجلا كمتسي الحنا ولي بلسو كده متسي تجزا عليك حزي ولا دي بار قلي بار ولا بار كوتسي قدسن كده بار ولا بار كوتسي قدسن كده عليك ما تشلا لا أنا سمعت هذا نزي عادلين ولا معنا حما لنا تايسب ما تبدي هذا تفلت النخي هذا شلا تمول انا قد ما حتيتي انا قد ما يا بي على بي لك مش يلا ما تفلت تايوتا زقول سقلا عندي ما سخن باي شلاي معري أنا ولا انت قري انسخيو قبل بام دنقرو غرغرغ تغاچوني انا قصو استرخيك والله فقراتي تقلص بالك ثاني زبلك سخن دبل اما سو استرخيك والله فقراتي تقلص فتحي حسب ما اسمع عنده شلا قد مريم انا شاري محمد الله ولا اسقاد ولا انا خجار مكا ولا انا خجار مكا لا بحسبنا نشرم كنشرم تغنى قول عندنا ولنا ما بلقي لا بلقي فتح مساعة فتح خوينا لا شلا عركي سوري انا استزاره بخاي يسعوني سوري شلا عركي لا انا شلا قيامه لا يدلني عديت موت انا شلا هنا عكوت ولاني بروم داتا مصوارنا انت تقبر لهم ابتو غزو كون سون كمتين كون تمناتي لحس دبلهم لحس دبلهم بروم دا انفيل كا جمرلي بلهم እንደወዳየም بلهم اسكل حساب بلهم تربلي እሺ بلهم ودوهم اسكل كل حساب كني امك يا ديناني تميكا أبوسوديو هذا رأي خساكت يودعني غمي بأخوغن بلا كميك أني لايف بزيو أنا دحاني زغنة هاي كلا زي قريف نيرنا بسيل قال كوينا ناتنيرنا زي شغتي متي خلنا قال بقتنا ناتو أتقول سبيو أسل شو وجه خاص لايف لومس تاينا خونا غير ما كي ساكت جيزي هاي بلاد كيخ كمي قمو بلا سلامي بأخوغن أبيك خاطر دينا عيني اوي إذا مدفع سجل اللواء إذا مدفع سجل اللواء كل اللواء تقدر تفكر قل اللواء ترى تحفافرنا حدينا فتحي ليه أنا بنفسي اللي تايوانت يا برلا تحفافر زلنا وانت سمعني أنا ما أنا سوى أنت هذا زلا ننسال كيتي معري شي نفتن قل ما كيتب لني فتحوي إذا ما يبجها ما يدي بالله أدري الناس زي بالله ما تهيت أوتها خوي أنا حجة قد ما بلت حاتي بوتي قري وصع لي دحان كم كنا تعتقن قبرنا إيش نخيت يا طوالي وقينا بحكتهم ترى نورك سويت مساحة عادي حقهم أنت يبقى مجيم كعيت تعوت بامس أيلو مني تلو لي لا ولا أنتي ساكذا لا حسير عيدي أنا ساتيجي تمام بس أنا سكي ما خدي كم يوم كنتم حدا تعسيتي يا تريبلي جايز هذا أوصى ناس كي أوصى أنا مشت